نشر مصرف السلام الجزائر يعني منذ بداية 2017 تمويل الأفراد خاصة فيما يتعلق بالتمويل الاستهلاكي لاقتناء سيارات جديدة بعدة صيغ. احنا الصيغة المستعملة وهي صيغة يعني صيغة شرعية موافقة لأحكام الشريعة الإسلامية هي صيغة البيع بالتقسيط، وين المصرف أو البنك هو اللي يشتري كمية من السيارات ويعاود يبيعها لزبائنه مقابل هامش ربح معلوم في البداية، ويقسط له البيع على مدة أقصاها 5 سنوات. كاين ناس بالك يحبوا ياخذ يعني تمويل أقل من 5 سنوات، بإمكانه طبعا هذا الشيء. هذا التمويل فيه شروط لازم توفر فيها الزبون باش يقدر المصرف يعطي له تمويل، من بينها أنه يكون عنده أجر ثابت 40,000 دينار جزائري على الأقل وما فوق، أنه يكون في عنده عمل يعني عقد كذلك لمدة غير محدودة، كان كونترا CDI، كذلك سن وين لازم آخر قسط اللي يدفعوه يكون في يعني يكون أقل من 70 سنة. دونك إذا إنسان في عمره 65 سنة المصرف يقدر يعطي له 5 سنوات، إذا إنسان في عمره 68 سنة المصرف يقدر يعطي له 2 سنين فقط من التمويل. الملف كذلك ملف إداري، دونك فيش دو باي، اتيستاسيون ترافاي، لي دوكيومون اكستري دو نيسونس، ريزيدونس. دونك ملف إداري سهل يعني يقدر يوجدوا المتعامل يعني بسرعة. احنا كان عندنا مشكل كبير في يعني توفر السيارات، يابي ان بروبليم دو ديسبونيبيليتي سور لو مارشي، وين المتعاملين كانوا يديروا طلبات وينتظروا 4 5 6 أشهر باش يحصلوا على سياراتهم. احنا باش نحل هذا الإشكال قمنا مؤخرا بشراء كمية من السيارات متعددة الأنواع الماركات. شلنا مثلا ان لو دو إيبيزا، سيات إيبيزا، لو بيكانتو، كيا بيكانتو، كادي فولkswagen. On est en négociation pour acheter aussi des lots Hyundai, donc ID et Accent, c'est des véhicules phares de la marque. كذلك رانا نتفاوض مع رونو، حتى كذلك كيف عندنا ستيب واي سونديرو كي سون ترو ديموندي. دونك نحاول نشري هذا المخزون يعني كافي باش نلبي احتياجات المتعاملين. اكطويلمون سكو نوزافون جوستومون واش اشترى المصرف مؤخرا هو قلنا دي فيكول ايبيزا، كادي، بيكانتو. هذو راهم متواجدين، ويعني تبقى التسليم يعني المتعامل لما يجي ويدير الطلب تاعو يدرس، نبلغوه يجيها ان اس ام اس بلي فوتر دوسي a été accepté. À ce moment-là, il dit pour verser une partie du prix. Et puis on programme la livraison. La livraison, des fois, bon, ça met des fois 1 semaine à 10 jours. Tout dépend du délai d'établissement de la carte, des cartes jaunes au niveau des wilayas. يعني إجراءات إدارية فقط باش لكن يعني تسليم السيارات ما يتعداش أيام يعني. ماكسيموم 15 جور، ديزون ماكسيموم 15 جور، وين الزبون معسر، احنا نسميوها معسر، يعني يجيب لك ان جوستيفيكاتيف بلي نا بلو دو ريفونو، ما عندوش كيفاش يسدد. دونك هنا المصرف يأجل له الأقساط وما يحسب له عليهم أي شيء، لأنه من الناحية الشرعية أنا بعت هامش الربح تاعي ثابت ما يتغيرش. سي با ان انتيري اللي راح نعاود نحسب عليه دي بيناليتي ولا نزيد فيه ولا. دونك إذا في هذه الحالة تاع معسر يعني متعامل كان عنده دخل ومن بعد ما قدرش يسدد ولا، هنا المصرف يقدر حالة يعني حالة بحالة وكا باغ كا يقدر يأجل الأقساط، يدير له ديفيري سور au lieu تكون 5 ans كانت 5 ans au départ, donc on va se retrouver avec un délai de 6 ans ولا de 7 ans. Et puis avec au même prix, donc بلا ما نحسب يعني عائد ولا هامش ربح ثاني ولا إضافي. Alors monsieur, le dossier qui sera traité dans le plus bref délai. Après étude de dossier, on va prendre attache avec vous
soit par SMS, soit par email. On vous envoie les documents nécessaires pour ouverture du compte et pour finaliser la signature des contrats. Donc le traitement de dossier, ça va prendre combien de temps? Donc nous avons une moyenne à une semaine pour traiter le dossier TAG. S'il réunit toutes les conditions positives pour le traitement des... Après, on va vous contacter, monsieur. Il est complet ou il n'y a pas de... Je vérifie que votre dossier renferme toutes les conditions. Donc il va passer par plusieurs étapes pour... هذا ما كان يشوف. إن شاء الله أنا نويت ندير سيارة إيلانترا Honda SMA Motors. Donc j'ai passé chez le concessionnaire, j'ai demandé est-ce qu'il est disponible ou pas, il m'a dit qu'il y a une quantité déjà disponible. Donc ils m'ont orienté directement vers Banque Salama. Alhamdoulilah, j'ai pas trouvé de difficulté. Donc ça passe très vite. Les gens ils sont très très professionnels. Donc alhamdoulilah, j'ai déposé le dossier. Maintenant. دونك الكليون وين يجي؟ الكليون دونك كي يدخل جوست يدخل دونك عنده ان ايكرون داكوغ سيستيم دو جيستيون تاع لا فيل داتونت وين عندنا هنايا الافراد دونك لي بارتيكولي عندنا لاكيس تاع لي بارتيكولي درناها وحدها لي زونتربريز الفوق كوميرس اكستيريور الفوق et information parce que souvent les gens viennent pour des informations pour des simulations. Donc si je veux information, voilà, تاخذ هنايا vous avez un ticket. Mon ticket. Vous avez un numéro. C'est le 191. 191. Donc on avance. Donc votre numéro, il va s'afficher, l'information. Donc le numéro, il va s'afficher, il le guichet. Quel guichet, parce qu'il y a plusieurs guichets où vous pouvez passer directement. Entre-temps, وضعنا كما قلت لك لا سيمولاسيون المحاكاه راهي على الموقع تاعنا. دونك الانسان كي يدخل من دارو ولا من المكتب تاعو هذا واش راح يلقى نفس السيت هذا. دونك سو اون اكسيد باغ انترنت يعني في البي ديالنا ندخلوا ديريكتومون لو سيت واش هو؟ لو سيت www.salam-algeria.com. ناخذوا لو سالير. انسان مثلا لو سالير تاعو 6 ملايين. نديرو 45000 برك. نديرو 45000 مثلا. اي داكور. عندك هنايا عندك لا بوسيبيليتي دو كومبرانتور وين هنايا عندك امكانيه انسان كيكون المدخول تاعو ضعيف يقدر يدخل الزوج او الزوجه تاعو. دونك ندو ان اكزومبل ici انا عندي 30000 دينار دونك ما وفيتش لي 40000 اكزيجي بار هنا عندك امكانيه تدخل لو سالير تاع لو كونجوان داكور باش تطلع لا كاباسيتي دونديتمون. تري بيان دونك الا كنت انا نخلص 30000 زوجة تاعي تخلص 20000 ولا 25000 نقدر نحصل على هذا. تقدر تحصل على تري بيان. يقدر يعطيك يقول لك ماكسيموم تاع 36% من السعر والباقي المتعامل هو اللي يخدمه. بعد ما شفنا هذا ليطاب بعد ما يجيب زبون الدوسي تاعو وين يروح دونك خلاص يكون هنا مازال ما جابش الدوسي تاعو يجي هنا انفورماسيون يدوموندي دي انفورماسيون سيمولاسيون. دونك عندنا يعني نظام سكورينغ ندخل فيه المعلومات السن يعني المهنه الخبره السكن لاج كامل هذه المعلومات يا سكورينغ. دونك يعطي له نقطه. النقطه هذه من خلالها نشوفوا الملف يفوت ولا ما يفوتش. يعني لو كان عنده اكثر من 70 نقطه يفوت الملف. لو عنده اقل من 70 نقطه الملف شحال يلحق نسبه عدم يعني قبول الملف؟ ما ضعيفه. حوالي الان رانا ندوروا في حوالي 15 20%. والاسباب واش كانت يعني لابي تاعهم لما هي غالبا يعني الاغلب هو نسبه الدخل اللي تكون ضعيفه يعني ما تناسبش مع سعر السياره اللي راه حاب يشريها المتعامل. ممتاز. 40000 دينار يعني سي فاسيل ثاني عندما يكون هو وزوجه تاعو يخدموا في زوج الا كان 20000 يقدروا يعني يلحقوا له 40000 ويروحوا على سياره يعني في سياره يعني في هذاك المستوى. ما تروحش انت لسياره ب 40000 ما تروحش لسياره تاع اكثر من 200 مليون ولا باش ما يجيكش يعني القسط كبير ولا يجيك المساهمه تاعك تكون كبيره. وكل هذا الشيء حلال. وكل هذا الشيء طبعا حلال موافق لاحكام الشريعه الاسلاميه.